dalagaan tun hundi dalagaa naannoon adda nama qooduuf dalagamu jirtuu beek Arsii Baalee Harargee Jimma garaagarummaan takka hin jirtu gandii hundi ganda keenya ulamaan biyya hundaa ulamaa ta'e ulamaan naannoo hundaa ulamaa ta'e yaa beek maal ja'a rabbi subhaanahu wa ta'ala يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم يا إلمان نما إيرا في دبرتي الرئيس نيجي سبد أدى دميد أدى قصد أدى إسنقونيجي مالف لتعارفوا أكوال بيت نفجي إن أكرمكم الرجالان كيس الرب برتي أتقاكم خير ربي صداتو جي هرر جيران جن ربي أروسيد اللين جن ربي بالي سنجنة سبل لين جنة غراغي سومالي أورمو خاني كان رجالا تكن جنة رب سبحانه وتعالى गंदोली की गंदगदी रचाला सिंजने गंदगदी गंदोली रचाला सिंजने जारसो नोले रचाला सिंजने नोले जारसो रचाला सिंजने रब्बी थनहुम दखीसत यादान मकोदुन दलगमते बे नोले भी जारसो तिल्ले नमने अकोल कोदु दलगमा तुरते गरु आवासने आवास बय्यन तक अबवानते हवास जर्जर रेवानते गलमगे उदिदे तुन चुफ्ती अम्मा गरु दुब्बी हम तू थदफ्ते से सेटिव नमगोदु संतु दे मम्मा गंदा अब्दु के गंदगदी इंजुर तोने कना इंजुर बियति को मगालाति को दन गैसति गंदल मतोरीसी ए नान नोनु अद्दतो दिन्ने जिरनु येरो डेरा सिला गंदुम मंजिराते मजलिसा अम्मदुरो तुरे गाफा हबाशी सन नमनी सन नमगंद खनात तुरे नम फल्लाना अके इतोपिया नमी देमानी तुरे गरु مقالان أكان إرتي هرماتي آنان أكان إرتي هرماتي ورد راغي ستي سابا من إرم ملتي سور أنا كنو رامو جي آنا خم بلجاتي كندوم مالا كندوم مادا ميو كندوم مايو دادي نمني درانا كمي تسكيس الدرقات وريو واني فكا نما ولي في الدرب سدادا ربي سدادا يو بربادن دير رمبا وان بربادن دبدا أمتا ولي فتنا هواسا مسكينة واتا كم بيني خل هواسا مسكينة واتا كم بين تعصب إيسا أماس وان أبلو جيمالي وان خان جيمالي تن إيسا الدبافت لا دورة فتبينوا رب سبحانه وتعالى كزجا يا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا أن تصيبوا قوما بجهالة فتصبحوا على ما فعلتم نادمين يا ور ربي تي أماني يونمني فاسقا أدوني سنيد في فاسق جين نما خرا ربي راچي بيجتو قالي ربي جرا نما بيجتو فاسقني يؤدون إسنيد دفع فتبينوا الدبا فتا جيدورا نين دعا مارين تها بلام بوسا أكمتي أكني جاني الدبا فتا دورا جاني لا تجي سنجرا الدبا فتا